باغي فرمائن ٿا ته سرمد گيتي منصور جو هم نشان، سرمد گيتي منصور جو هم نشان، جنهن جي نالي کان ڏڪندڙ منات ايذا، هن سان لشڪر خزاني جا راڪش لڙيا، هن چيو مون لئه ڪافي آ منهنجو خدا. هن زماني جي کوٽي روايت ڀڳي، هن چيو ماڻهو ماڻهو آ يزدان نه آ. هڪ خدا جي اڳيان سر جهڪي سو جهڪي، ٻيو پرستش جي لائق انسان نه آ. هن جي ڏينهن ۾ سفيد پڳڙيون ٻڌل اهل تسبيح به هئا، اهل تقويٰ به هئا. بت پرستيء سان اٽڪڻ جي جرئت نه هئي. اهل منصب به هئا، انهن جا جوڌا به هئا. هڪڙو مرد قلندر صفا ناتوا، جنهن جي دستار ڦاٽل ۽ ليڙون به هئي. هڪڙو مرد قلندر صفا ناتوان، جنهن جي دستار ڦاٽل ۽ ليڙون به هئي. جنهن جي ڪپڙن تي چتيون ۽ پيوند هئا، جان طعنن جي تيرن سان سيرون به هئي. هن جي للڪار سان لرزيا بت ڪدا. هن جي للڪار سان لرزيا بت ڪدا. چنڊ خانن جي چائنٺ به ڌڙڪڻ لڳي. ڪن ته سجادا نشين جا پوشن جا پٽڪا ڏريا. دل فقيرن جي پيرن جي ڌڙڪڻ لڳي. اي مسند نشينو گهڻو ئي ٿيو، هاڻ درگاهون تڪيا به خالي ڪيو. اي مسند نشينو گهڻو ئي ٿيو، هاڻ درگاهون تڪيا به خالي ڪيو. ٿو ملائڪ جو مسجود انسان اچي، ان ڀيجي ۾ گانجا نه آفيون ڀريو. هڪڙو.